أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فمن شهد منكم الشهر فليصم. جو کو انسان ان رمضان کے لہے تو انت لازم آئے تو ان پورے مہینے جا روزہ رکھے. اللہ تبارک و تعالی امت اسلامیہ کے متھاں یہ تمام گھنو احسان اے کرم فرمایو، جو کو اللہ تبارک و تعالی ان امت تے روزہ فرض کرے ان امت کے سرخور برن لائے تجی ود میں ود امت محمد یا جنت اندر داخل تھے. رمضان کے ڈسن لائے رمضان کے ثابت تھن لائے شرعی اعتبار کا چنڈ جو ہوجن لازمی ہے. اسلامی عبادتن جو تعلق بن طریقن سا ہے. اوے عبادتوں جے کے عبادتوں چنڈ سا تعلق رکھن تھوں، مثلا ڈیہ جا عبادتوں ڈیہ جو جے کے بھی معمولات ہیں اوے سج سا تعلق رکھن تھوں. جے کے عبادتوں ایک مہینے مہینے کا ودھیک واری مدت سا تعلق رکھن تھوں، انن عبادتن جو تعلق چنڈ سا ہے. چنڈ تمام امتن جے اندر ایک تمام حیثیت وارو ایکڑو سبب بنیو. چنڈ جے اندر جے کے معمولات جے کے بھی تبدیلیوں اندی ہیں ان چنڈ جے تاریخن جے کرے تمام امتن جے مذہبی جنتری اندر چنڈ کے تمام گھنی اہمیت ہے. جے کے بھی مذہب تھی گزرے ہیں، یہودیت ہوجے، عیسائیت ہوجے، ہندو ہوجن مسلمان ہوجن، جے کے بھی وہ مذہب عبادت کندا ہیں ان جی عبادتن جو جو کو تعلق آئے چنڈ سا ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن کا اول جے کے بھی امتوں تھی گزری، مثلا عیسائی، عیسائی ایسٹر جو ایکڑو ڈی ملائندا ہیں انن جو تعلق بھی چنڈ سا ہے. ان کا بعد یہودی عاشورا وارو ڈی ملائندا ہیں ان ڈی جو بھی تعلق چنڈ سا ہے. ان کا بعد ہندو جے کے آئیں دیپالی ایکڑو ڈی ملائندا ہیں جے کے اج ڈی تائیں ان ڈی کے چنڈ جے تاریخن سا ملائندا ہیں. ان قصے میں یہ گال ثابت تھے تھی تو جے کے آسمانی مذہب ہیں کچھ اڑا مذہب ہیں جن جے عبادتن جو تعلق چنڈ سا ہے. یعنی تمام مذاہب جن جے اندر قمری جنتری جی اہمیت تمام گھنی ہے ان موجودہ جدید دور جے اندر بھی اڑے طریقے سے جے کے روزہ ثابت تھندا ہیں. چنڈ کے ڈسی کرے روزہ رکھیا ویندا ہیں چنڈ کے ڈسی کرے عید کئی ویندی ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن جی حدیث آئے افطروا فی رؤیتہ صوموا فی رؤیتہ، یعنی روزہ رکھو ان کے ڈسی کرے افطار کیو ان کے ڈسی کرے. جے کرے انسان فلکیاتی نظام تے دارو مدار رکھندا جے کرے چنڈ کے نتھا ڈسن چاہن تھا تو اساں چنڈ جے معمولات کے چھڈے کرے چنڈ کے ڈسن کے چھڈے کرے اساں ماہرین فلکیات جے تحقیقن کے ڈسی کرے ان جے مطابق اساں روزہ رکھوں ان جے تحقیقن مطابق اساں عید کیوں تو یہ شرعن طور تے جائز نہ ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن جی ایکڑی حدیث ہے پان کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن جو ارشاد ہے پان فرمائن تھا تو انا امت امیہ اساں ایک امی امت آئیں یعنی اڑ پڑھل امت آئیں لا نکتب ولا نحسب، نہ اساں لکھندا آئیں نہ اساں جو دارو مدار حساب کتاب تے آئے. یعنی رمضان دے عبادتن جو تعلق بھی چنڈ سا آئے. جے کرن چنڈ ڈٹھو ویندو تو اساں روزہ رکھن شروع کنداسی، جے کرن رمضان جے ختم تھن جو چنڈ ڈٹھو ویندو تو عید ملائنداسی. ان کا علاوہ بیو کو بھی شرعی طریقو ذریعہ نہ آئے. جے کرن آسمان ابر آلود آئے، جے کرن آسمان جے اندر بادل آئیں ککر آئیں تو ان صورت جے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن پینجی امت جی رہنمائی فرمائی دی پان فرمایو فاکمل عدت، یعنی ان کا پو جے کرن تواں تے جڑ ہو جے، جے کرن آسمان ابر آلود ہو جے تو تواں پو ٹریہ ڈی مکمل کیو. ٹریہ ڈی مکمل کرن کا پو تواں جو کن افطار کرے سگو تھا، تواں جو کن عبادت کے ختم کرے روزن کے ختم کرے جو کا عید ملائی سگو تھا. عید اسلام دے اندر تمام گھنی اہمیت رکھے تھی. اسلام کا اول جے کے بھی مذہب تھی گزرے ہیں انن سبنی مذہب جو اندر عید جو تہوار لازمی آئے. حضرت ابراہیم علیہ السلام جی امت دے اندر بھی عید جو ڈیوں ہوئے.
حضرت عیسیٰ علیہ السلام جی امت کے بھی اللہ تبارک و تعالی عید جو ڈین ڈنو ہوئی حضرت موسیٰ علیہ السلام کے بھی موسیٰ علیہ السلام جی امت کے یعنی بنی اسرائیل کے بھی اللہ تبارک و تعالی عید جو ڈین فرمائیو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن مکے کا مدینے ہجرت کرے آیا ہوا تو مدینے جا جے کے یہودی ہویا مدینے جا جے کے رہواسی ہویا اوے ایکڑو ڈی ملیندا ہوا عید جو ڈی ملیندا ہوا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کے فرمایو تا اللہ تبارک و تعالی ان امت تے بعید فرض کیو ہیں فی الاسلام عیدان یعنی اسلام دے اندر بعید ہیں عید الفطر عید الاضحی یعنی ان گال ما یا گال ثابت تھی تا ان عبادتن جو تعلق جے کے عبادتوں جن جو تعلق ایک مہینے سا ہے یا ایک مہینے کا ودیق واری مدت جو عبادت ہیں مثلا رمضان شریف یا روزہ چندر دے مطابق رکھا ویندا چندر دے دسن سا روزہ رکھندا سے چندر دے دسن سا افطار کندا سے بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم زکات ادا کرنا رو معاملو ایو بھی چندر سا مشتمل آئے انکھے بھی چندر سا لگا پی ہوئے واہے جے کرنے چندر ڈٹھو بیندو انہ چندر جے حساب کتاب کے گارنے کرے پو انسان جے کن مسلمان جے کن زکات ادا فرمائیں دا انکھاں بعد رضاعت وارو جے کو معاملو آئے انسان جے کو بار جے کو پینج والدہ جو خیر پیندو آئے انہ جو تعلق بھی چندر جے تاریخ انسا آئے یعنی چندر جی تمام گھنی اہمیت آئے بعض حضرات یہ کہندا ہیں چوندا ہیں جے کرنے سعودیہ جے اندر چند ڈٹھو وے تے اساں بھی عید کیوں تے نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم جن جی حدیث آئے جن دی تما سب روزہ رکھو ان دی روزہ ہیں جن دی تما افطار کیو ان دی ہی افطار آئے ان گال میں یا گال ثابت تھی تی تا وقت ایں دے حالات دے تبدیل تھن سا عید دے اندر روزن دے اندر تبدیلی تھی سکے تھی جے کرے سعودی آ دے اندر اج چند ڈٹھو ویندو تے پاکستان دے اندر لازمی نائے تے چند بھی چاکان تے سعودی اسا کا اگر آئے سعودی وارا اسا کا اول چند ڈسندا آئن سعودی دے اندر اسا کا اول رمضان ثابت تھندو آئے سعودی دے اندر اسا کا اول روزہ فرض ہوندا آئن اڑے طریقے سا اسا دے متھا یا گال حدیثن دے ذریعے یا گال ثابت ہے تھی افطروا فی رؤیته یعنی رمضان جو چند ڈسی کرے روزہ رکھو چند ڈسی کرے افطار کیو جے کنے اساں چند نتا دسوں اساں کے چند نظر نتھو اچے بادل آئیں تا ان صورت دے اندر اساں 30 دی مکمل کیو اساں کے جلدی نہ کرن گرجے ان کے بعد دے اندر جے کہ مسلمان پوری دنیا دے اندر اعتکاف میں بہندا ہیں اعتکاف جو کو نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم جن بھی اعتکاف میں بیٹھا ہویا صحابہ رضوان اللہ علیہ اجمعین بھی اعتکاف میں بیٹھا ہویا ان یہ تمام اکڑی وڈی عبادت آئے اعتکاف جو تعلق بھی چند سا آئے جے کدیں چند ڈٹھو ویندو تا اعتکاف وارا مانو اعتکاف ما نکرندا جے کدیں چند نہ ڈٹھو ویندو تا اعتکاف وارن کے بھی جلد بازی نہ کرن گرجے چند جو انتظار کرن گرجے جیسی تائیں ملکی لیول تے جیسی تائیں پاکستانی لیول تے کو رویت ہلال کمیٹی طرفا کو اعلان نتھو کیو وے تیسی تائیں جے کے حضرات اعتکاف دے اندر وہندا آئن انہن کے پہنجے اعتکاف کے نہ ٹروڑن گرجے اعلان جو انتظار کرن گرجے ساکان تے چند سا اساں دے عبادتن جو دار و مدار آئے اساں چند کے دسی کرے روزہ رکھن شروع کیا ہوا سی چند کے دسی کرے ہی اساں افطار کرن شروع کندا سی یعنی عید کرن شروع کندا سی ساکان تے عید ایک تمام وڈو تہوار آئے ہن عید دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن جو ارشاد آئے تمام عید دے اندر غریباں مسکینن کے بھی تمام پنج عید دے اندر شامل رکھو افطار جو کو اسا رکھندا آیوں جو کو فطر اسا ادا فرمائندا آیوں ان فطرے جو بھی بجے کن حکمتوں آئن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جن فرمایو فطرے جو بہ حکمت ہیں اوے کیڑی حکمت ہیں ایک پہری حکمت ایہا آئے تا جو کو انسان روزے جے اندر روزے جے دور